السلام عليڪم دوستو هينئر مان آيو آهيان شاهه حسين جي ميلو گهمڻ ۽ منهنجو هي چاچو آ زمان علي جوکيو ۽ اسان ڏاڍو انجواء ڪيوسان. ۽ هيڏا ڪاشف جوکيو پتو چوندو صدام شيدي مون سان مقابلو ڪري منهنجي مائٽ کي ماريو آ ڪاشف جوکيو تاڙي لڳي هڪڙي زوردار تاڙي لڳي. ۽ ٻئي نمبر ۾ هيڏا امتياز لکياڻي ڀائي چوندو منهنجو پڙو به ڏي آئون وڙهندو صدام شيدي سان واه واه هي سائين امتياز لکياڻي ڀلو پهلوان آهي هاڻي ڪانفيڊنس وڌي ويو هن جو هٿ پئجي ويا مقابلو انتهائي سخت واه ڙي واه گلدستا خاصخيلي واه واه ڙي گلدستا خاصخيلي واه. هن خاصخيلي کي انعام ڏيو انعام ڏيو خاصخيلي کي ڪبوتر کي واه واه هٿ پئجي ويا مقابلو انتهائي سخت. ڪبوتر هڪ زور هاء خاصخيلي واه تاڙي لڳي هڪڙي زوردار تاڙي لڳي هڪڙي زوردار واه ڙي واه هاڻي ايڪو سائونڊ واري جو بيل ٿورائتو يا هيڏا انعام ڏيو پهرين تون ادا علي غلام کان گهوري گهوري انعام وٺ ڇو جو ادا علي غلام هميشه.